بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. الله أكبر. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. बड़ी बात है कारी साहब, सुभान अल्लाह। وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. क्या बात है सरकार, क्या बात है, वाह वाह क्या बात है, क्या बात है, माशाअल्लाह। सुभान अल्लाह माशाअल्लाह। ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى. सुभान अल्लाह। ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. मदीना सुभान अल्लाह। अल्लाह अकबर। فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر.
बड़ी बात। وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله